ٽي20 ورلڊ ڪپ ۾ روايتي حريف پاڪستان ۽ ڀارت جون ٽيمون آمهون سامهون ٿينديون، ٻنهي ٽيمن وچ ۾ ميچ دبئي ڪرڪيٽ اسٽيڊيم ۾ شام 7 وڳي شروع ٿيندو. ان حوالي سان ڏسون ٿا هيء report. Clipped away and that will hurry away for four. Hit away, no one at deep mid wicket. And he gets the runs. دنيا جي ڪرڪيٽ جون ٻه وڏيون ٽيمون پاڪستان ۽ ڀارت اڄ دبئي ۾ آمهون سامهون ٿينديون، جتي رانديگرن جي جوش سان گڏ تماشائي به جنون ۾ آهن. دبئي ڪرڪيٽ اسٽيڊيم سڄي دنيا جي ڪرڪيٽ شوقينن جي توجهه جو مرڪز بڻيل آهي. هڪ ٽيم سير ته ٻي ٽيم سوا سير آهي. ڀارت خلاف پاڪستاني ٽيم جي اسڪواڊ جو اعلان ٿي ويو آهي، جنهن ۾ ڪپتان بابر اعظم، محمد رضوان، فخر زمان، محمد حفيظ، حيدر علي، شعيب ملڪ، آصف علي، شاداب خان، عماد وسيم، حسن علي، شاهين آفريدي ۽ حارث رئوف شامل آهن. پاڪستان ڪرڪيٽ ٽيم جي ڪپتان بابر اعظم جو چوڻ آهي ته اسان کي رليڪس رهڻو آهي، دٻاء ناهي وٺڻو، پاڻ تي اعتماد آهي، 100% راند کٽينداسين. انڊيا پاڪستان کا هميشه هائي انٽينسٽي والا ميچ هوتا هي اور اس مين آپ ڪسي ڀي ٽائيم پر رليڪس نهين هو سڪتي اور آپ ڪو بيٽنگ بالنگ نهين آپ ڪو فيلڊنگ مين ڀي اڇا ڪرنا پڙتا هي تينون شعبو مين آپ اچھا ڪرين گي تو آپ ميچ جيتين گي ھماري جس طرح بولنگ شروع سي ھي ھماري بولنگ ڪافي ڊومينيٽ ڪرتي رھي ھي اور ھميشه جب آپ ڪوئي بڙا ايونٽ جيتي ھين بڙا ٽورنامينٽ جيتي ھين تو وو بولرز بولنگ لائن اپ ھي جتاتي ھي. ڀارتي ڪرڪيٽ ٽيم جي ڪپتان ويرات ڪوهلي جو چوڻ هو ته ٽي20 ورلڊ ڪپ ۾ پاڪستان سميت هر ٽيم جي خلاف سندن تياري مڪمل آهي. هن جو چوڻ هو ته پاڪستاني ٽيم مضبوط آهي ۽ ماضي ۾ به مضبوط رهي آهي. پاڪستان ٽيم ميري حساب سي ڪافي اسٽرانگ ٽيم هي اور هميشه اسٽرانگ ٽيم رهي هي اور ان ڪي اگينسٽ آپ ڪو هميشه اپني بيسٽ ڪرڪيٽ کيلني پڙتي هي ڪيونڪه ان ڪي پاس بهت ٽيلنٽ هي اور ايسي پليئرز هين جو گيم ڪو چينج ڪر سڪتي هين ڪڀي ڀي اور ايسي ٽيمون ڪي اگينسٽ آپ ڪو اپنا اپنا بيسٽ پلان لي ڪي آنا پڙتا هي سامني اور ميڪ شور ڪرنا هي ڪي ايگزيڪيوشن هماري اڇي هو اور هم ڪنسسٽنٽلي جتنا کيلين گي اتنا هم پريشر بنا پائين گي اپوزيشن پي تو همين ڊيفينيٽلي اپني اي گيم لي ڪي آنا پڙي گا. ٻئي پاسي وزيراعظم عمران خان پاڪستاني ٽيم جي کٽڻ تي پراميد آهي. وزيراعظم عمران خان ٽي20 ورلڊ ڪپ ۾ ڀارت خلاف گرين شرٽس جي ڪاميابي لاء نيڪ خواهشن جو اظهار ڪيو آهي. سندس چوڻ هو ته پاڪستاني ٽيم ۾ ٽيلنٽ موجود آهي، ٽيم ڀارت خلاف ڪامياب ضرور ٿيندي. پاڪستان ۽ ڀارت وچ ۾ کيڏندڙ ميچ ڏسڻ لاء ملڪ جي مختلف شهرن اسلام آباد، لاهور، ڪراچي، فيصل آباد سميت ٻين شهرن ۾ وڏيون اسڪرينز لڳايون ويون آهن. Oh, that looks like a big one. Yes, it is. There's another one. It's flatter, but once again.